السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہے بیٹا، ٹھیک ہو؟ ٹھیک، اللہ دا شکر ہے سئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ بیٹا، اللہ دی نماز کوں پڑھیا کرو، اللہ دے ذکر کوں بلند کیتا کرو۔ اے موبائل کیا ݙیہدے ٻیٹھے ہاوے موبائل اچ؟ اے سئیں فلم ݙیکھدا ٻیٹھا میں۔ ہائے ہائے، انسان کتنا خسارے اچ ہے۔ بیٹا، موبائل بری چیز کائنی، موبائل اچھی چیز ہے۔ موبائل دنیا نال رابطے واسطے اچھی چیز ہے۔ ایندا استعمال اساں لوگیں غلط کر ݙتے۔ فلماں ݙیکھدوں، فحاشہ کلپ ݙیکھدوں، فحاشہ گانے سݨدوں، کنیں دا وی گناہ ہے، اکھیں دا وی گناہ ہے۔ ہیندے وچ توں قرآن پاک دی تلاوت وی سݨ سڳدیں، نعت شریف وی سݨ سڳدیں، اچھے اچھے علماء دی تقریر وی سݨ سڳدیں۔ ایہو موبائل جیڑھا تیݙے گناہیں دا سبب بݨدا پئے، ایہو موبائل تیݙے نیکیاں دا، تیݙے اچھے اعمال دا سبب بݨ سڳدے۔ بیٹا، نماز قائم کرو، نماز دین دا ستون ہے۔ نماز پڑھسو، قبر دے وچ سب توں پہلے نماز دا پچھیا ویسے۔ جیندی نماز اچھی نکل آئی، اوندے سارے اعمال اچھے نکل آوسن۔ ٹھیک ہے بیٹا، اللہ تہاݙی ہدایت کرے، میری وی ہدایت کرے۔ آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ بندہ تاں نیک نظردے، پر نور تاں کینسی منہ تے۔ ہیلو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ جی جی ہاں۔ لوڈ دا آکھیا وے نا؟ او بھائی، لوڈ پوا ݙیساں۔ بس اے ڳنے دی ٹرالی چپدی پئی ہے۔ جیویں پیسے آمدے پئن، جان کوں شاپنگ وی کرویساں تے لوڈ وی کرویساں۔ جی جی ہاں۔ ہاں۔ اوہو، ناراض نہ تھئے کرو، کیوں ناراض تھیندے پئے بھلا؟ او بھائی، تھی ویسے تہاݙا کم، سارے تہاݙے کم تھی ویسن۔ جی ہاں۔ ہاں۔ ہک منٹ ذرا، ہک منٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہے ابا؟ ٹھیک ہے سئیں، الحمدللہ۔ شفن میاں ٹھیک ہے؟ سئیں بالکل ٹھیک ہے۔ کیا میں کیندے نال کھڑا فون کریندیں؟ تہاکوں کیا، میں جیندے نال فون کراں؟ وے پترا، میݙا حق بݨدے، کیوں نہ پچھوں؟ اساں وستی دے وݙے ہیں، ساݙا حق بݨدے کہ بھئی حرکت جیڑھیاں لوگ کریندے ودن، انہیں کوں چیک کرݨا چاہیے۔ ڳالھ سݨو، فون ہی میݙا، بیلنس ہی میݙا، اے میݙا ذاتی معاملہ، میں فون کرݨا نہ کرݨا، تساں کون تھی پچھݨ والے، میکوں ݙسو۔ اللہ، اللہ، میری توبہ ہے، وے میرا پتر، میرا حق نہیں بݨدا، لیکن میں اوہ وݙے ہووݨ دے ناطے میکوں چاچا چا سمجھ۔ اڄ دور کائنی میرا پتر، ڳلی دے وچ کھڑ تے، محلے دے وچ کھڑ تے فون کرے کھڑے۔ عذاب جݙݨ دا ایہو فون دا آئے نا سئیں، بس نہ عزت وڄیندی رہ ڳئی ہے، نہ چھٹیندی رہ ڳئی ہے۔ میں اپݨے پیو دا آکھے نہیں منیندا، تے چاچے دا آکھے کیوں منیساں؟ شاباش ای میرا پترا، کھٹیا کھا گھدو تیں وی۔ اچھا، اللہ خیر کرے۔ اے مکافات عمل ہوندے، جے توں اپݨے پیو تے چاچے وݙے دی کائنا منیسیں، تیݙی اولاد ہی کائنا منیسے۔ ݙیکھ، جݙݨ دے اے جوانیں دے ہتھیں اچ موبائل ہن، ٻاہروں ڳلیاں اچ کنیں تے لئی کھڑن۔ ہݨ زنانیاں دے ہتھیں اچ آ ڳن، نہ زنانیاں جوانیں دی سݨدن، نہ جوان زنانیاں دی سݨدن۔ اتھاؤں کے رولے پمدے میرا پتر۔ ݙیکھو، میں وستی دا وݙا ہاں نا، میرا حق بݨدے ٻالیں کوں، چھوٹیں کوں، وݙیں کوں سمجھاوݨا۔ اوئے چاچا، توں وݙا ہیں تاں اپݨے گھر تک ہر کہیں کوں اپݨے اچھائی برائی دا پتہ ہے۔ ایویں خوامخواہ پچھوں نہ پئے ڳیا کر ساݙے۔ چلو سئیں، تہاݙی مرضی ہے، ساݙا تاں کم ہے ہدایت دے رستے تے گھن تے آوݨا۔ اچھا، ہݨ ڄلو، ہݨ تھوڑا میکوں کم ہے، میکوں کرݨ ݙے، مہربانی کرو۔ میݙا، چلو، تیری مرضی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ڄلو، ڄلو۔ ہاں۔ ݙیکھو، وݙے آ کے ہدایت ݙیوݨ والے۔ اپݨے گھر ݙیکھو، 40 انچ تے LED لڳی پئی۔ ہݨ میکوں سمجھاوݨ واسطے آ ڳئے سی، فون نہ کرو، TV نہ ݙیکھو، فلاں نہ کرو، فلاں نہ کرو۔ اے حال ہے۔ ابا، رک، منگلا پترا، رک، رک۔ کیا ہی؟ کیا رک؟ 500 منگیم، کہ تیرے کولوں لکھ روپے کینی منگیا میں۔ بھئی عدنان پترا، میݙے کول ہوون تے تیرے کول پیارے کراں میں۔ میݙا یار نہیں حسن؟ ہونکوں پیو ڈیلی دا 2500 روپے ݙیندے، 500 پیکے دا وی علیحدہ ݙیندے۔ وے ابا، انہیں دے آمدن ہن، انہیں the business ہن، میں ہک غریب بندہ، ریڑھی لیندا، سارا ݙینہہ پاپڑ وچیندا، تیکوں احساس ہووݨا چاہیدا پیو دا۔ تے میں تیݙا ہک لوتا پتر ہاں، تے میݙا حق کینی اتنا؟ حالانکہ تیکوں کماوݨا چاہیدا ہے، توں کم ہی نہیں کریندا، ولا وی میں تیکوں جے او تھی سڳدا میں تیکوں خرچہ ݙیندا۔ کجھ خیال کر، کجھ ساݙا احساس کر، ٻڈھیپے دا تاں خیال کر۔ چھوڑ، چھوڑ ابا، میں تیݙے نال نہیں رہندا، بس میں تاں رہندا ہی کینی۔ میری ڳالھ تاں سݨ۔ او بھائی، او بھائی، نہ لڑو، نہ لڑو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام سئیں۔ کیوں لڑدے پئے ہو بابا؟ اے سئیں، میݙا پتر ہے سئیں، ہݨ میں کول منگدے 500، میں ہݨ سارا ݙینہہ ریڑھی لیندا، پاپڑ وچیندا، 10 10 روپے کٹھے کریندا، تے میں مشکل نال گھر دا گزارا کریندا، حالانکہ کم وی نہیں کریندا، الٹا میکوں آہدے 500 روپیہ ݙے، ہݨ میں غریب بندہ کتھوں ݙیواں، کوئی احساس کائنی میݙا۔ میݙے یار دوست ویندے پئے ہن گھمݨ پھرݨ، میں ابے سئیں کوں آکھیا میکوں 500 روپے ݙیو، 500 کینی ݙیندا۔ وے پتر، اچھی ڳالھ کینی، اپݨے والد دے نال نہیں لڑیندا تے نہ ہی اچی آواز دے نال اپݨے پیو ماء دے نال ڳالھ کریندی ہے۔ اے گناہ ہے۔ دین کنوں دوری انسان کوں گمراہی آلے پاسے گھن ویندی ہے۔ میݙا پتر، نماز پڑھیا کرو، اللہ اللہ کیتا کرو۔ اے تیݙا وی قصور کینی، اے وی تیݙے والد دا قصور ہے۔ اگر اے نماز پڑھدا ہووے ہا، گھر اچ قرآن پڑھدا ہووے ہا، تاں تیکوں وی دین دی تبلیغ دی، ہدایت دی تلقین کرے ہا۔ اے عمل کرݨ دے نال ٻئے کنے عمل ویندے۔ میݙا پتر، او غریب پیو ہے، ہوندے کنے اگر پیسے کینی، تاں ہوندی کوئی مجبوری ہے نا، توں سمجھ۔ تساں ہک ٻئے دا احساس کرݨے۔ بے دینی تے ہیں موبائل دی گمراہی نے اساکوں کتھوں دا کتھاں ونڄ کھڑائے۔ اللہ پاک نے انسان کوں اپݨا نائب بݨائے، چنڳے کم کرݨ واسطے پیدا کیتے، تے ساݙی بدبختی تے بے دینی ساکوں گمراہی آلے پاسے اتنا گھن ڳئی ہے، نہ پیو دا احترام دا پتہ ہے تے نہ پتر دے احترام دا پتہ ہے۔ میݙا پتر، لڑائی اچھی چیز کینی۔ تیݙا پیو اگر پیسے نہیں ݙیندا پیا، اوندے کنے کائنا ہوسن۔ میݙا پتر، لڑائی اچھی چیز نہیں۔ سب توں زیادہ شیطان خوش تھیندے جیڑھلے میاں بیوی لڑن یا پیو تے اولاد لڑے تاں۔ چل، اپݨے والد کنوں معافی منگ، توبہ کر کہ ٻئے ݙیہاڑے اپݨے والد دے نال جھڳڑا کینا کریساں تے نماز با وقت ٹائم تے پڑھساں۔ بابا سئیں، میکوں معاف کر ݙیو، میݙے کولوں غلطی تھی ڳئی ہے۔ وے عدنان پترا، پیو وی کݙی اولاد دے برے ہوندن۔ مولوی صاحب، اڄ تاں تساں ساݙے واسطے فرشتہ ثابت تھئے وے۔ تے اڄ میݙا تساں ضمیر جگا ݙتے وے۔ اڄ کولوں بعد میں نماز وی پڑھدا رہساں تے قرآن مجید وی میں پڑھساں۔ چلو، ماشاءاللہ، اللہ تہاݙی نیکی کوں قبول کرے۔ آمین۔ اللہ سارے کوں، میں سمیت سارے کوں ہدایت ݙیوے۔ آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ میں نا ڈھیر سارے پیسے کٹھے کیتی کھڑا، تے اتنے پیسے ہن کہ تیری میری شادی تھی ونڄے۔ بھلا ݙوجھی ڳالھ ہے، میں اپݨی ماں نال ہی ڳالھ کیتی ہے۔ میری اماں آکھیس، میں انہاں دے گھر ویساں تے میں تیرا رشتہ ہی پکا کرساں، بلکہ میں انہاں کنوں ݙیہاڑے گھنساں تیری شادی دے۔ اچھا، ایندا مطلب ہݨ اپݨی شادی تھیندی ہے؟ ہاں، تھیندی ہے، سمجھ ڳئے، اپݨی شادی تھی ڳئی۔ بس میں ہݨ ذہن بݨا گھدے، بس ہݨ اپݨی شادی تھیسے، بس آپاں ہݨ کٹھے رہسوں۔ ہݨ میں تیرے بغیر نہیں رہ سڳدا، توں پتہ نہیں میرے بغیر کیویں رہندی پئی۔ یار، میں تیرے بغیر کینی رہ سڳدی، سدھی جی ڳالھ ہے۔ سچی ڳالھ ہے؟ ہاں، جلدی اماں ابا کوں بھیج تے اپݨی شادی تھیوے۔ ہے، کوڑ تاں کینی مریندی ٻیٹھی؟ کوڑ کیوں ماراں؟ کوڑے تے لعنت۔ ہاں، ول ٹھیک ہے۔ بس۔ اساݙی وستی دے وچ ہے ہک بندہ، ہاں، میں ہوندے اتے روز لعنتاں پیندا میں، کیونکہ او کوڑا ہے۔ ہاں، کوڑا ہوسی۔ ہاں، کوڑے بندے دی ڳالھ وچ نہیں آوݨا چاہیدا۔ نہ، او بندہ کیڑھا ہے؟ میں اوندا ناں نہیں گھن سڳدا تیرے سامݨے۔ اچھا۔ جے میں تیرے سامݨے ناں گھنساں، تیرا موڈ خراب تھی ویسے۔ بھلا ڳالھ چلو سݨ۔ ٹھیک ہے، بھا۔ ہاں، توں اتنی سوہݨی لڳدی ودی، بس میرا دل کریندے، بس توں میرے نال ہوویں تے میں تیرے نال ہوواں۔ ہائے۔ ٹھیک ہے؟ اللہ، توبہ ہے، توبہ ہے۔ اے دور وی ݙیکھݨا ہݨ وستیاں اچ ساکوں۔ بے حیائی تے غضب الہی۔ چلو ٹھیک ہے، توں ولا ونڄ، میں ولا ویندا پیاں اصل وچ منڈی نا، ہیں؟ میں ولا ونڄ تے نا سامان چاوݨے نا اݙی کے۔ کیا سامان چاوݨے سی؟ اے ٻوریاں شوریاں چاوݨے ہوندے، ٻیا کیا کرݨا ہوندے؟ میں کہ ونڄاں میں اپݨی جان کوں مل آواں ونڄ تے۔ ویسے اے کم ٹھیک ہے نہیں، کوئی ٻیا کم کوئی۔ یار روز ہی تاں کریندا ودا میں۔ رینٹ تے کار چلا گھن، کوئی ٻیا کم وی ہے، اچھی ڳالھ کائنی۔ چانو، میری ڳالھ سݨ، اتھاں اگر میں 2000، 2500، 3000 روپے ݙیہاڑی بݨا گھندا میں، توں شاید تے میرے نال کریسیں نا، ہے نا؟ اے صدقے ونڄاں۔ اے نکا ارے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام چاچا سائیں۔ کیا حال ہے میرا پتر؟ ٹھیک ہے چاچا سائیں۔ کیندا نکا ہے ابا؟ میں سئیں خدا بخش دا۔ وے میرا پترا، میرا بھتریجا ہیں توں، ہاں؟ جی، جی۔ میرا پتر، میری ڳالھ سݨ۔ ہاں۔ اے جیڑھا توں کم شروع کیتی ودیں، اے چنڳی ڳالھ کائنی۔ کیڑھا کم؟ اے جیڑھی چھوہر نال ہݨ توں ٻیٹھا ہوئیں، ڳالھیں کریندا، ہاں؟ شرم کرو میرا پتر، چنڳی ڳالھ کائنی۔ تساں کہیں دی دھی بھیݨ دی عزت کریسو، تہاݙی دھی بھیݨ دی وی عزت محفوظ ہوسے۔ سمجھ آ ڳئی ہے کہ نہیں آئی؟ چاچا، میں اوکوں کیا آکھیم؟ چاچا، او میری معشوق ہے۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ میں اوندے نال نا شادی کریندا پیاں۔ میں اوکوں آکھیم، توں اپݨے ماء پیو نال ڳالھ کر، تاکہ تیری میری شادی تھی ونڄے۔ میں جیویں اوندے نال شادی کریندا پیاں، بھلا ایندے وچ کیڑھا کوئی غیر کم ہے؟ پتر، گناہ دا کم ہے، غیر محرم ہے او۔ توں اگر رشتہ کرݨ چاہندیں، اپݨے پیو کوں بھیڄ، اپݨی ماء کوں بھیڄ، ہوں کوں توں مجبور کریندا پئیں اپݨے چکنے چیرے ڳالھیں دے وچ۔ اے بھولا زمانہ ہے، ٻالڑیاں کوں پتہ کائنی ہوندا۔ ہا، 20 سال دی محبت بھلا تے چند منٹ دی محبت دے پچھوں اپݨی زندگی برباد کریندن، پیو ماء دی زندگی وی برباد کریندن۔ میرا پتر، اللہ اللہ کرو، ٹھیک ہے نا، کہیں دا حق نہ کھاؤ۔ ہمسائیں دے حقوق ایہو ہوندن جو ہمسائیں دی عزت محفوظ، تہاݙی عزت وی محفوظ۔ ٹھیک ہے نا؟ ہݨ میری ڳالھ سݨ کن کھول تے، آئندہ تیری کوئی شکایت وی نہ ہووے تے توبہ کر اتھائیں، توبہ، توبہ۔ توبہ؟ میں کیا کیتے میں ایہو جیہا جو میں توبہ کراں؟ اوئے توبہ کر، اللہ کنوں معافی منگ۔ کہیں دی دھی دے نال توں ٻیٹھی تھیا، اوندے پیو ماء کوں پتہ لڳے، ہنیں دے دل تے کیا گزرسے؟ جیلے تیݙے پیو ماء کوں پتہ لڳا جو ساݙا پتر گل کھلائی کھڑے، تے تیݙے پیو ماء دی وی بےعزتی ہے۔ شرم کر، چل توبہ کر، اللہ کنوں معافی منگ، آکھ اڄ توں بعد او میری بھیݨ ہے۔ جلدی کر۔ بے شک، میں تیکوں آکھاں جلدی کر، توبہ کر پہلے۔ اللہ میری توبہ، آکھ۔ جے میں ہیندی ڳالھ نہ منیوں، تاں اے ساری وستی کوں ونڄ آکھیسے۔ اچھا، اچھا، توبہ۔ ہاں، توبہ کر، اللہ سئیاں میری اللہ سئیاں میری توبہ ہے۔ اڄ توں بعد۔ اڄ توں بعد۔ اے میری بھیݨ ہے۔ اے نہ آکھواؤ نا، بس توبہ۔ بس اللہ سئیاں میری اڄ توں بعد توبہ۔ ہاں، اللہ سئیاں۔ اللہ سئیاں۔ اڄ توں بعد میری توبہ۔ اڄ توں بعد میری توبہ۔ ساری وستی دیاں دھیریں بھیݨیں۔ ساری وستی دیاں دھیریں بھیݨیں۔ نال اے۔ نال اے۔ میری بھیݨ ہے۔ میری بھیݨ ہے۔ شاباش میرا پتر۔ چل توبہ کر، توبہ کر۔ توبہ کر تاں کیتے بس۔ اوئے لیکے کڈھ، لیکا نکل ڳیا۔ ٹھیک ہے؟ ہاں۔ ہاں، چلو میرا پتر، شاباش، شکر الحمدللہ۔ اللہ سئیاں اڄ ہک انسان کوں انسانیت دے رستے تے گھن آیا ہے۔ اللہ سئیاں ساکوں ہدایت ݙے، عمل کرݨ دی وی توفیق ݙے۔ آمین ثم آمین۔ ابا میرے سلام ݙیوݨی اپݨے پیو کوں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ وے تیکوں کجھ نہ تھیوے وے۔ وے چاچا ڳیڑیا، ہکا معشوق بݨائی ودا ہم، ہکوں وی بھیݨ بݨا ݙتی۔